آیوکیں مالی سال 2025 و 26 ءِ بجٹ دستاویزات ءِ ردا نیشنل فائنانس کمیشن، این ایف سی ایوارڈ ءِ ردا صوبہاں 8 کرب کلدار ءَ چہ گیش رسگ ءِ گمان اِنت۔ اے بہر و بانگ صدر پاکستان ءِ حکم نمبر 5 برائے 2010 ءِ ردا کنگ بوہگ ءَ اِنت، ہما کہ آئینی وڑا المی۔ این ایف سی ایوارڈ ءِ ردا بنجاہی ٹیکسز ءِ خالص آمدنی ءِ 57 فیصد صوبہاں رسیت، جبکہ 42 فیصد بنجاہی حکومت ءِ گورا بیت۔ صوبہانی بار یک ہاسیں فارمولہ ءِ ردا دیگ بیت، ایشی ءِ تہا آبادی، غربت، ریونیو ءِ مواصلات، یکجا کنگ ءِ صلاحیت اور انفراسٹرکچر مد نظر ایر کنگ بیت۔ بیاہے چاریں رہوکیں مالی سال 2025 و 26 ءَ چاریں صوبہاں چکس زر رسی۔ درساں چہ گیش پنجاب ءَ 52 فیصد رسی، ہما کہ 4 کرب کلدار باں۔ دومی نمبر ءِ سرا سندھ ءَ 24 فیصد، ہما کہ 2 کرب کلدار باں۔ سیمی نمبر ءِ سرا خیبر پختونخوا ءَ 14 فیصد، ہما کہ 1 کرب کلدار باں، جبکہ درساں چہ آخری ءَ بلوچستان ءَ ایوکا 9 فیصد رسی، ہما کہ 743 ارب کلدار باں، جبکہ اے زرانی تہا تیل و گیس ءِ سرچارجز اور اے دگہ قدرتی وسائل ءَ چہ رستگیں آمدنی ہم ہوار اَنت۔ اے فنڈز بلوچستان ءِ دیمروی ءِ منصوبگ، بنکی آسراتی، وانگ و زانگ، جان سلامتی اور انفراسٹرکچر ءِ گہتری ءِ وڑیں پڑا ہرچ و درچ کنگ باں۔ ہاس کہ دوری اور پسماندگیں دمگانی دیمروی ءِ واستہ اے وسائل ءِ پلگار اور مؤثر کارمرز المی۔ اے گپ ءِ سرا غور کنگ بہ بیت کہ بلوچستان آبادی ءِ لحاظ ءَ چہ درساں چہ کسانیں صوبہ اِنت، چریشی ءَ این ایف سی فارمولہ ءِ ردا درساں چہ کمیں زر بلوچستان ءَ رسی، بلے ہمے صوبہ غربت ءِ شرح ءَ سرجمیں ملک ءَ اولی نمبر ءِ سرا اِنت۔ گڑا اے ہژدری اِنت کہ بلوچستان ءَ رستگیں فنڈز نتیجہ خیز شفافیں منصوبگانی سرا ہرچ و درچ کنگ بہ باں۔ و صوبہ ءِ ہپتیں ڈویژنزاں این ایف سی ءِ اے اصولانی تہا چہ غربت پیش نظر ایر کنان ءَ اے وڑا تقسیم کنگ بہ باں کہ یکشلا غربت ءِ ہلاسی و معاشی دیمروی ءِ سرا اثر انداز بہ بیت۔ ایوکا ہمے پیما بلوچستان ءِ سماجی و اقتصادی گہتری ءِ واب سرجم بیت کنت۔ اے گپ ہم قابل ذکر اِنت کہ رہوکیں سال 2025 و 26 ءَ این ایف سی ایوارڈ ءِ ہشتمی مرحلہ بوہگ ءِ گمان اِنت، ہما کہ 15 سال ءِ دراجیں وقفہ ءَ پد برجم دارگ بوہگ ءَ اِنت۔ اے مرحلہ بلوچستان ءِ ہوار درسیں صوبہانی واستہ یک نوکیں معاشی موہ ثابت بیت، بلے بشرط کہ اے ایمانداری، شفافیت اور زمینی حقائقاں مد نظر ایر کنان ءَ نافذ کنگ بہ بیت۔ وش نیوز، بلوچستان۔